از اول کلمه بو و کلمه خودا امرأ بو و کلمه خودا بو. اون از اول خودا امرأ بو. همه چی توسطٚ اون به وجود بمو و از هر اونچی کی به وجود بمو، هیچی بدونٚ اون به وجود نمو. در اون حیات بو و او حیات نورٚ آدمیأن بو. ا نور در تاریکی تأبه و تاریکی نتأنه اونَ از بین ببره. مردی بمو بو کی خودا اونَ اوسه کوده‌بو. اونٚ نام یحیی بو. اون شهادت دئنٚ ره بمو بو، شهادتٚ بر او نور، تا همه توسطٚ اون ایمأن بأورید. یحیی خودش او نور نوبو، بلکی بمو بو تا بر او نور شهادت بده. او نورٚ حقیقی کی هر آدمی‌یَ منور کونه، حقیقتاً به جهان أمأن دوبو. اون دونیا میأن ایسه‌بو و دونیا به واسطه‌یٚ اون به وجود بمو، اما دونیا اونَ نشنأخته. به خو ملکٚ سر بمو، ولی اونٚ قوم اونَ قوبیل نوکودیدی. اما به تومامٚ کسأنی کی اونَ قوبیل بوکودیدی، ا حقَ فده کی خودا زأکأن بیبید. یعنی هر کسی کی به اونٚ نام ایمأن بأوره. نه کسأنی کی از انسان به دونیا بموییدی و نه از نفسٚ خوأهشیدی و نه از ایتأ مردٚ خوأسته به دونیا بموییدی، بلکی تولدی از خودایه. و کلمه انسانٚ خاکی بوبوسته و امی میأن ساکن بوبوسته و امأن اونٚ جلالَ بیده‌ییم، جلالی کی شایسته‌یٚ او یگانه پسری ایسه کی از طرفٚ پئر بمو، پر از فیض و راستی. یحیی بر اون شهادت دیی و با صدایٚ بلند گفته کی ان او کسی ایسه کی درباره‌یٚ اون بوگفتم، اون کی بعد از من ایه، بر من برتری پیدا بوکوده، چونکی قبل از من وجود دأشتی. از اونٚ پری امأن همه بهره‌مند بوبوستیم، فیض فیضٚ سر. چونکی شریعت توسطٚ موسی بمو، اما فیض و راستی به واسطه‌یٚ عیسایٚ مسیح بمو. هیچکی هرگز خودایَ نیده، اما او یگانه کی پئرٚ ورجه ایسه و در خودشٚ ذاتم خودایه، اون اونَ بشنأسأنه. انه یحیی شهادت او وختی کی یهودیأن، کاهنأن و لاویأن از اورشلیم اونٚ پهلو اوسه کودیدی تا از اون وورسید کی تو کی ایسی؟ یحیی اعتراف بوکوده، انکار نوکوده، بلکی اصرار دأشتی کی من مسیح نییم. وورسه‌ییدی: پس چی؟ تو الیاسی؟ جواب بده: نییم. وورسه‌ییدی: تو او پیامبری؟ جواب بده: نه. و او وخت اونَ بوگفتیدی: پس کی ایسی؟ بوگو چی جوابی او کسأنی‌ره کی امرَ اوسه کودیدی ببریم؟ درباره‌یٚ خودت چی گی؟ یحیی طبقٚ اونچی کی اشعیایٚ نبی بیان بوکوده‌بو، بوگفته: من او صدایٚ ندا کوننده در بیابانم کی گه خوداوندٚ رایَ هموار کونید. تعدادی از اوشأنی کی روانه بوسته‌بید و از فریسیأن بید، اونَ وورسه‌ییدی: اگر تو نه مسیحی، نه الیاسی و نه او پیامبر، پس چره تعمید دهی؟ یحیی در جواب بوگفته: من آبٚ امرأ تعمید دهم، اما شیمی میأن کسی ایسه کی شومأن اونَ نشنأسیدی. اونی کی بعد از من ایه، من لایقٚ وأکودنٚ اونٚ کفشٚ بندم نییم. اشأن همه در بیت‌عنیا، واقع در او طرفٚ اردنٚ رودخانه رخ بده، جایی کی یحیی تعمید دیی. فردایٚ او روز یحیی چون عیسایَ بیده کی اونٚ طرف امون دره، بوگفته: انه بره‌یٚ خودا کی گوناهَ از دونیا اوسنه. ان اونی ایسه کی من درباره‌یٚ اون بوگفتم: بعد از من مردی ایه کی بر من برتری دأشتی، چونکی قبل از من وجود دأشتی. من خودمم اونَ نشنأختیم، اما هنٚ وستی بموم کی آبٚ امرأ تعمید بدم تا اون اسرائیلٚ ره ظاهر به. پس یحیی شهادت بده و بوگفته: روحَ بیدم کی کبوترٚ مأنستن از آسمان فرود بمو و بر اون قرار بیگیفته. من خودمم اونَ نشنأختیم، اما اونی کی مرَ اوسه کوده تا آبٚ امرأ تعمید بدم، مرَ بوگفته کی هر وخت بیده‌یی کی روح بر کسی فرود بمو و بر اون قرار بیگیفته، بدأن اون اونی ایسه کی روح‌القدسٚ امرأ تعمید دهه. و من بیدم و شهادت دهم کی ان خودا پسره. فردایٚ او روز، ایبارٚ دیگر یحیی خو دوتأ شاگردأنٚ امرأ ایسه‌بو. اون عیسایَ کی راه شوئون دوبو نیگاه بوکوده و بوگفته: انه خودا بره. وختی اونٚ دوتأ شاگرد انٚ حرفَ بیشنوستیدی، از عیسی دونبالٚ سر راه دکفتیدی. عیسی خو رویَ وأگردأنه و بیده کی از اونٚ دونبالٚ سر امون دریدی. اوشأنَ بوگفته: چی خوأییدی؟ بوگفتیدی: ای اوستاد، تی خانه کویه ایسه؟ جواب بده: بأیید و بیدینید. پس بوشوییدی و بیده‌ییدی کی کویه خانه دأره و او روز اونٚ امرأ سر بوکودید. او لحظه ساعتٚ 4 بعدٚ ظهر بو. ایتأ از او دو نفر کی یحیی حرفأنَ بیشنوسته‌بو و عیسی دونبالٚ سر بوشو، آندریاس، شمعونٚ پطرسٚ برأر بو. اون اول خو برأر شمعونَ پیدا بوکوده و اونَ بوگفته: امأن مسیحَ، کی اونٚ معنی مسح بوبوسته‌یه، پیدا بوکودیم. و اونَ عیسی ورجه ببرده. عیسی اونَ نیگاه بوکوده و بوگفته: تو شمعونٚ پطرس، یوحنا پسری، اما کیفا دوخوأده بی، کی اونٚ معنی صخره‌یه. روزٚ بعد عیسی خوأستی کی به ولایتٚ جلیل بشه. فیلیپسَ پیدا بوکوده و اونَ بوگفته: می دونبال بیأ. فیلیپس اهلٚ بیت‌صیدا بو، اندریاس و پطرسٚ همشهری. اون نتنائیلَ پیدا بوکوده و بوگفته: اون کسی کی موسی در تورات درباره‌یٚ اون بوگفته و پیامبرأنم بینیویشتیدی پیدا بوکودیم. اون عیسی، یوسفٚ پسر، از شهرٚ ناصره‌یه. نتنائیل اونَ بوگفته: مگر به کی از ناصره چیزٚ خبی بیرون بأیه؟ فیلیپس جواب بده: بیا و بیدین. وختی عیسی بیده کی نتنائیل اونٚ طرف امون دره، درباره‌یٚ اون بوگفته: حقیقتاً کی انه او مردٚ اسرائیلی کی در اون هیچ مکر و حیله‌یی پیدا نیبه. نتنائیل اونَ بوگفته: مره از کویه شنأسی؟ عیسی جواب بده: قبل از اونکی فیلیپس تره دوخوأنه، وختی کی درختٚ انجیرٚ زیر ایسه‌بی تره بیدم. نتنائیل جواب بده: اوستاد، تو خودا پسری، تو اسرائیلٚ پادشاهی. عیسی در جواب بوگفته: آیا بخاطرٚ انکی بوگفتم تره درختٚ انجیرٚ زیر بیدم ایمأن بأوردی؟ از ان به بعد چیزأنٚ بزرگتری دینی. بعدم بوگفته: آمین، آمین، شمره گم کی آسمان باز به و خودا فرشته‌یأن در حالی کی بر انسانٚ پسر بیجیر اییدی و به آسمان شیدی، دینیدی.